اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو آج تہاڈے واسطے ایک گاں دی اور ویڈیو لے کے آئے ہیں جی۔ دوستو ماشاءاللہ جی گاں سونے والی ہے، دوسرا صبح گاں نے دوستو سنا ہے، باقی انشاءاللہ تعریف کرن دی لوڑ ہی نہیں، جانور اپنا آپ دسدا ہے۔ کوٹھے جی گاں جی پہاڑ ہے، ماشاءاللہ جی اللہ پاک دی زندگی کرے دوستو۔ دوستو یہ گاں تقریباً ہفتہ یا دس دن کٹ دیے سونے وچوں۔ دوستو یہ جی قیمت ہے وہ 3,50,000 روپیہ، سکرین تے نمبر چل رہے ہیں جی۔ دوستو کوئی دوست کوئی بھائی لینا چاہتا ہوئے، رابطہ کرنا چاہتا ہوئے، نمبر سکرین تے چل رہے ہوں نے، ڈسکرپشن بھی نمبر دیتے ہوں نے۔ تو انشاءاللہ جی دوستو اللہ پاک خیر کرے جی، امید ہے تو انہوں گاں ضرور پسند آئے جی۔ باقی علی دوستو 5-6 دن بعد ہے گاں ویکھن والی وکھان والی، اج آئی دوستو ساڈے ڈیرے تے، ماشاءاللہ جی اللہ پاک دی زندگی کرے، اللہ سال میں کرے جی، لینے دینے والا نصیب کرے جی۔ باقی دوستو سودے نصیباں نے۔ اس تو علاوہ دوستو 3 گاواں اور کھڑیاں جی، جنہاں دی کل ویڈیو لگی سی جی، کسی دوست کسی بھائی نو چاہی دی ہون رابطہ کر سکدا جی، جگہ جڑی ضلع سرگودا جی۔ سب دوستاں دا بہت شکریہ جی، انشاءاللہ جی ایک نئی ویڈیو نا پھر ملاں دے۔ دعاواں یاد رکھنا جی، اپنا خیال رکھنا ہے۔ فی امان اللہ جی، اللہ حافظ جی۔